بارابەر ھەممىمىز ئىجادىي ئەمگەك ئالدىدا. ياخشىسى شۇ مەسلىھەت، كۆپ بولسا پەرمان بولمىسا. ياخشىسى شۇ مەسلىھەت، كۆپ بولسا پەرمان بولمىسا. گىرىشىمجىلى، يەنى بۇ تەرجىمە بولغاچقا ئاجايىپ-ئاجايىپ تۇيۇلۇۋاتىدۇ. يەنى گىرىشىمجىلى. بۇنىڭ مەناسى، يەنى ستراتېگىيە دېگەن ئۇقۇم چوقۇم گىرىشىمجى بولۇش، يەنى ئىنتىلغان، ئىنتىلىپ تۇرۇش لازىم. پاسسىپ قالغان ۋاقتىدا ئۇ ماڭمايدۇ، بەلكى ئىشنى قىلىپ يېرىمىگە تاشلاپ قويغاچقا، ئۇ يېرىم قالغاچقا، بەلكى قايتىپ كېلىپ ساڭا زىيان بېرىش مۇمكىن. ئۇنىڭ ئۈچۈن ھەپ ئىنتىلىپ تۇرماق لازىم. ئۈچىنچىسى، ئۆنگۆرۈلەبىلىرلىك. بۇمۇ تۈركچىدە يېڭى ئىجاد قىلىنغان بىر كەلىمە. يەنى ئالدىنى كۆرۈش. ھەر نوچى بىر ئادەم، مەيلى كلوسېۋىتس بولسۇن، مەيلى لىدەرھات بولسۇن، مەيلى ژۇمىنى بولسۇن دېگەن گەپ بار. ئەڭ تەس ئىش ئۆنگۆرۈلۈك، يەنى ئالدىنى كۆرۈش، تەخمىن قىلىش ئەڭ تەس دەيدۇ. چۈنكى بىر ئادەم قانچىلىك قابىلىيەتلىك بولۇپ كەتسىمۇ بولسۇن، قانچىلىك بىلىملەرگە ئىگە بولسا بولسۇن، ئەمما بۇنى كۆرمەك بەك تەس دەيدۇ. بۇنى. ئەمما قۇرئان كەرىمدە بەلكى سىلەر مەندىن داھا ياخشى بىلىسىلەر. ئاللانىڭكى بەللى بىر يەر، بىر نۇقتىغا كەلگەن چاغدا ئاشۇ كىشىگە ئايرىچە بىر قابىلىيەت تونۇيدۇ. ئۇ ئۆنگۆرۈلۈبىلىرلىكنى قازىنابىلىيور. بۇ ئايەتلەردە بار. بۇنى سىلەرگە سېتىشنىڭ ھاجىتى يوق، يەنى مەن سىلەرچىلىك بىلمەيمەن. بىر قانچە مىسالنى بەرسەم، 1987دە بىل زېلىنسكىي دېگەن بىر كىشى بار، بەلكى بىلىسىلەر. بۇ جىممى كارتېر، باشقان، ئامېرىكان باشقانى جىممى كارتېرنىڭكى گۈۋەنلىك، خەۋپسىزلىك دانىشمانى ئىدى. كېيىن بۇ ناھايىتى ئاكتىپ ئىشلەپ، تاشقى ئىشلار مىنىستىرلىقىنى بىر يانغا قايرىپ قويۇپ، ئۆزى پۈتۈن ھەممە ئىشلارغا ئارىلىشىپ، سوۋېتلار ئىتتىپاقىنى قانداق چۆكۈتۈشنى پىلانلىغان. ۋە 87دە يازغان بىر كىتاب بار، سوۋېتلار ئىتتىپاقىغا قارىتا قانداق مۇجادىلە قىلىشتا. ئۇ مۇنداق بىر قانچە پىكىرنى قويغان. ئۆزى پولونىيەلىق ئەسلى. دەيدۇ، سوۋېت ئىتتىپاقىنى يىقىتىش ئۈچۈن باشتا پولونىيەدىن باشلاش لازىم. چۈنكى پولونىيەلىقلار رۇسلارنى ھېچ ياخشى كۆرمەيدۇ، تارىخ بويىچە. كېيىن بىرلىرىندىمۇ تۇيدۇم، پولونىيەدىكى سۇبايلار ئارىسىدا مۇنداق بىر گەپ باركەن. مۇشۇ خىتايلار پولونىيەنى ئىككى قېتىم ئەگەردە ئىشغال قىلغان بولسا، بەك ياخشى بولاتتى. بۇنىڭ مەناسى شۇ، ئەگەر خىتايلار پولونىيەگە كېلىش ئۈچۈن رۇسىيەدىن ئۆتمەك لازىم. ئىككى قېتىم دېگەن گەپ رۇسىيەدىن تۆت قېتىم ئۆتىدۇ دېگەن گەپ. ئەگەر تۆت قېتىم ئۆتەلىسە، رۇس ئاجىزلىدى دېگەن گەپ. ئاشۇنداق نەپرىتىنى چۈشەندۈرۈۋاتىمەن-دە. بۇ يەرنى قوزغاندۇرماق لازىم دەيدۇ. بۇ يەردىكى ھەرىكەتلەرنى قوزغاندۇرۇڭ. چۈنكى رۇسلارنى ياخشى كۆرمەيدۇ، شۇنىڭغا قارشى چىقالايدۇ. ئىككىنچىسى، مۇشۇ ھېلىقى لىتۋانىيە، ئېستونىيە دېگەن رايوندىن، غەرب دۆلىتى بىلەن، ياۋروپا بىلەن يېقىن بولغان يەرلەردىن تۆۋەنگىچە، مۇشۇ كاۋكازىيەگىچە بىر سوۋېتلار ئىتتىپاقىنى غەرب بىلەن ئايرىيدىغان بىر سىزىق يارىتىش. يەنى بۇ يەردىكى مىللەتلەرنى قوزغاندۇرماق. ئۈچىنچى بىرسى، تۈركىيەدىن ئوتتۇرا ئاسىياگىچە يېشىل خەتنى جانلاندۇرماق. بۇ يېشىل خەت ئىسلام خېتى. يەنى مۇسۇلمانلارنى تۈركىيەدىن ئوتتۇرا ئاسىياگىچە جانلاندۇرماق. 1990غا كەلگەن چاغدا بۇ سوۋېتلار ئىتتىپاقى چۆكۈشنى باشلىغان ۋاقتىدا، ھەممىمىز بەلكى خاتىرىلايمىز، باشتا پولونىيەدىن باشلىدى. ۋاۋېنسا ئوتتۇرىغا چىقتى. ۋارقىراپ، جارقىراپ، سىندىكا ھەرىكەتلىرى باشلاپ كەتتى. ئاڭغىچە، ئۇ باشلاپ بولغۇچە لىتۋانىيە، ئېستونىيە مۇستەقىللىقىنى ئېلان ئەتتى. تۆۋەندە ئازەربەيجان قوپتى، ئېلان قىلدى. ۋاراڭ-چۇرۇڭلار بولۇپ كەتتى. سوۋېتلار ئىتتىپاقى ئۇنى بۇنى دەپ بولغۇچە قارىسا، قازاقىستان قوپۇپ، ئىگىلىك ھوقۇقىمىزنى ئېلان قىلدۇق. 1990، 91 ئەمەس. ئەڭ باشتا ئېلان قىلغان ئۇلار. ئىگىلىك ھوقۇقىنى ئېلان قىلدى، ئەمما مۇستەقىللىقىنى ئەمەس. ئۇلار ئېلان قىلدى، قالغان ئۆزبېكىستان ۋە قىرغىزىستان مۇنداق قاراپ باقىپ، ۋوي، توغرا، بۇ مۇنداق ئىكەن دەپ، ئۇلارمۇ ئارقىدا ئېلان قىلىپ، شۇنىڭ بىلەن سوۋېتلار ئىتتىپاقى يىقىلىپ كەتتى. ئەگەردە بېرېزىنسكىينىڭكى ئۇ كىتابى بىلەن بولغان جەرياننى مۇنداق سېلىشتۇرساڭ، شۇنداق بىر ئوخشاشلىقلار ناھايىتى كۆپ. يەنى بېرېزىنسكىي بىر فالچى ئەمەس. ئۇ ھەممە نېمىنى بىلىپ كەتكەن ئەمەس. ئەمما توغرا بىر ستراتېگىيەنى ئوتتۇرىغا قويغاچقا ئەمەلگە ئاشتى. بىز دەيمىز، سوۋېتلار ئىتتىپاقىنى يىقىلىپ كېتىدىغاننى كىمسە بىلمەيدۇ دەيدۇ. ئۇ ئۆز ئالدىغىلا يىقىلمىدى ئۇ. بېسىملار بار، ئىقتىساد، سىياسىي، خەۋپسىزلىك، ئۇ بۇ نۇرغۇن سەۋەبلەر بار بۇندا، ئامىللار بار. ئۇنداق نېمە بولمايدۇ ئاسان. ئەمما بېرېزىنسكىينىڭكى بىر تەكلىپىنى ئامېرىكا قوبۇل قىلمىدى. چۇگۇلۇپ كەتكەن سوۋېتلار ئىتتىپاقىنى ئۈچكە بۆلۈش لازىم. بىرى سىبىرىيە رۇسىيە، ئاۋراسىيە رۇسىيە، ئاۋروپا رۇسىيە دەپ ئۈچكە بۆلۈش لازىم. بولمىسا، ئەتىگۈن يەنە كۈچلىنىپ ئوتتۇرىغا چىقىدۇ، ۋاقتىدا تەس بولىدۇ. ئاڭغىچە بۇ قالايمىقانچىلىقتا نېفىت ۋە تەبىئىي گازنىڭكى باھاسى ئۆسۈپ كەتتى. ئۆسكەندىن كېيىن، ئاران جان چېكىشىۋاتقان بۇ رۇسىيە، ئۇ نېفىتنىڭ ۋە يا تەبىئىي گازنىڭ ئۆسۈشى بىلەن بىردەمدىلا باي بولالىدى. يېلسىننىڭ ۋاقتىنى ئويلاپ بېقىڭ، ناھايىتى تەس ئەھۋالدا ئىدى. ئەمما رۇسىيەنىڭكى شۇنى بىلمەك لازىم. سوۋېتلار بىرلىكىنى سوۋېتلار بىرلىكى قىلغان، ئۇلارنىڭكى ھېلىقى ستراتېگىيەلىك قورال، مىسالغا ئاتوم بومبا، ھىدروجېن بومبا، نورتون بومبا، ئۇنىڭدىن كېيىن ھېلىقى روكېتا خەلقئارا مەنزىلدىكى. ئۇنىڭدىن كېيىن ئىلىم ئادەملىرى. چۈنكى سوۋېتلار ئىتتىپاقىنى قىلغان ئىلىم ئادەم ئۆلمىدى. قوراللىرى يوقالمىدى. يالغۇزلا ئاچ قالغان بىر يوغان بىر ئادەمنى ئويلاپ بېقىڭ، ئاچ قالدى، يەيدىغان. ئەمما ئەگەردە بىر نان تاپسا، يەنە ئۆزىگە كېلەلەيدۇ. بېرېزىنسكىي بۇنى كۆرەلىگەچكە بۆلۈۋېتىش لازىم دەپ، ئۇنى قىلمىدى. يەنى كلىنتوننىڭ ۋاقتىدا قىلمىدى، چۈنكى ئامېرىكا كلىنتوننىڭ ۋاقتىدا ئامېرىكا ئەڭ چوڭ جاھانگىر دۆلەت. ھېچبىر دۆلەت ئۇنىڭغا تەڭ كېلەلمەي قىلىۋاتقان. ئامېرىكانىڭكى، مىسالەن، ۋاشىنگتون پوستتا بىر ماقالە يېزىلغان بولسا، پۈتۈن دۆلەتتىكى مۇھىم ئادەملەر ھەممىسى ئاشۇ ماقالىنى ئوقۇيدۇ. سىلەر تۈركىيەدە ياشىغانلارمۇ بىلىدۇ. مىسالغا دەيلى، نيۇ يورك تايمستا بىر تۈركىيە بىلەن مۇناسىۋەتلىك بىر ماقالە يېزىلىپ قالغان بولسا، ئۇنى دېگەننىڭ تۈركچىگە تەرجىمە قىلىپ، ئۇنىڭدىن كېيىن مۇتەخەسسىسلەر تېلېۋىزىيونغا چىقىپ دېگەن تالىشىپ، ئۇرۇشۇپ، سوقۇشۇپ، ئاشۇنداق قىلىپ كېتىدۇ. مىسالغا، ئۆتكەندە دە تۈركىيەنىڭ دىش پولىتىكا ئېكسەنى ئۆزگەردى دەپ، بىر يەھۇدىي ئەسلى بىر ئامېرىكىلىق بۇنى ئوتتۇرىغا قويدى. تۈركىيە ئۆزگىرىۋاتىدۇ، تۈركىيە ئىرانلىشىۋاتىدۇ، تۈركىيە بىلمەم سەئۇدى ئەرەبىستانلىشىۋاتىدۇ، ئۇ بۇ دەپ ئېكسەنى ئۆزگەردى دەپ. ئۇنىڭدىن كېيىن تۈركىيەدە بىر ئىككى يىل ئاشۇ ھەققىدە تالاشتى، شۇنداقمۇ؟ ئاشۇنداق بىر دۆلەتتى. ۋە كلىنتوننىڭكى نېمىسى لىبېرال، نېمە، لىبېرال پارتىيەدىن بولغاندىكىن ئۇنىڭكى سىياسىتى بىراز باشقا ئىدى. يەنى كىشىلىك ھوقۇق، ئىنسان ھەقلىرى، چېچەنىستان مەسىلىسى، ئۇ بۇ دەپ نېمە قىلغان. ئەمما بېرېزىنسكىينىڭكى ئۇ پىلانلىرىنى ئەمەلگە ئاشۇرالمىدى. جورج بۇش كەلگەندىن كېيىن بىر ستراتېگىيەنى يەنە ئوتتۇرىغا قويدى. بۈيۈك ئورتا دوغۇ ستراتېگىيەسى. بۇنى ھەممىمىز بىلىمىز. ئەگەردە بۈيۈك ئورتا دوغۇ ستراتېگىيەسىنى بېرېزىنسكىينىڭكى ئاۋراسىيا ساترانچ تاختىسى دېگەن بىر كىتابى بار، تۈركچە تەرجىمىسى. ئىككىسىنى يان-يانغا ئەكېلىپ سېلىشتۇرساڭلار، شۇنداق ئوخشايدۇ. يەنى بېرېزىنسكىي بىر نېمە ئەمەس، بىر فالچى ئەمەس، بىر داھىي ئەمەس. ئەمما ئۇ توغرا پىكىرنى ئوتتۇرىغا قويغاچقا، ئامېرىكىمۇ ئۇنىڭغا قاراپ ماڭغۇزغاچقا، ئامېرىكا قازىنىۋاتىدۇ. ئامېرىكىنى ئامېرىكا قىلغانمۇ مۇشۇنداق چۈشەنچە، چۈشىنىر دەيمىزغۇ، نېمە دەيمىز؟ فىلوسوف دېمەيمىز ئۇنى، چۈشىنىرلەر. مىسالغا، 19-يۈزيىلدا ماخان دېگەن بىر كاپىتان بار، يەنى دېڭىز كاپىتانى. ئۇ ھېلىقى دېڭىز ھاكىمىيىتى دېگەن ستراتېگىيەنى ئوتتۇرىغا قويغان. بۈگۈن ئامېرىكا 13 ئۇچاق كېمىسى بىلەن پۈتۈن دۇنيانىڭكى ستراتېگىك ئەھمىيىتى بولغان دېڭىزلاردا تۇرۇۋاتىدۇ ھازىر. بىر لەتىپە بارغۇ، ھېلىقى بىر يەردە چاتاق چىقسا، يېرىم كېچىدە ئامېرىكان باشقانغا تېلېفون قىلگەندە، ۋاي، بىر چاتاق چىقتى، ئۇ، بۇ دەپ. ئوقۇنۇپلا تېلېفوننى ئېلىپلا دەيدىكەن، بىزنىڭكى ئۇ ئۇچاق كېمىسى ئۇ رايونغا يېقىنمۇ دەيدىكەن. يەنى ئاشۇنداق. مىسالغا، سادام ئىراقنى ئۇرغان ۋاقتىدىمۇ، ئافغانىستاننى ئۇرغان ۋاقتىدىمۇ مۇشۇ ئۇچاق كېمىسى ھەممىسى يامان رول، يەنى مۇھىم رول ئوينىغان، بىلىسىلەر ئۇنى. بىر قانچە مىسالنى يەنە بېرەي. نەزەرىيە بەك نېمە، ئەبەي قارىدىم، بالىلار بىراز نەزەرىيەدىن بىراز زېرىككەندەك. چۈنكى ستراتېگىيە ئۇقۇمى شۇنداق قايلامقان بولغاچقا، نۇرغۇن ئادەم ياخشى چۈشىنەلمەيدۇ. ئافغانىستانلىق بىرسى، پەشتۇن كۆكەنلى، 3 ياشىمدا ئامېرىكىغا كەتكەن، سالماي خالىلزاد دېگەن بىرسىنى تۇيدۇڭلارمۇ بىلمەيمەن. جەڭدىن كېيىن، ئافغانىستاندىكى جەڭدىن كېيىن پاكىستاننىڭكى بۈيۈك ئەلچىسى بولدى، باش ئەلچىسى بولدى. ئىراق ئۇرۇشىدىن كېيىن ئىراقنىڭكى باش ئەلچىسى بولدى، دېمە؟ جورج بۇشنىڭكى ئالاھىدە دانىشمانى ئىدى. 3 ياشىدا ئامېرىكىغا بارىدۇ. كەمبەغەل، ئوقۇيدۇ، يېتىشىدۇ. ئاخىرى ئامېرىكىنىڭ ئەڭ ئاتاقلىق بىر چۈشەنچە قۇرۇلۇشى، think tank قۇرۇلۇشى، راند كورپورېيشن دېگەن بىر نېمە بار. بۇلار راند كورپورېيشننىڭكى پۇلى دېڭىز قۇۋۋەتلىرىدىن كېلىدۇ. دېڭىز ئارمىيەدىن كېلىدۇ. ئۇلار نۇرغۇن پۇل بېرىپ. ئۇ يەردە ئاسىيا پاسىفىك تەتقىقاتچىسى بولۇپ، كېيىن ئاشۇ بۆلۈمنىڭكى باشلىقىمۇ بولدى. مۇشۇ كلىنتوننىڭ ۋاقتىدىكى بۇ ئىش، 1999. كلىنتوننىڭكى خىتاي سىياسىتىنى، ژاپونىيە سىياسىتىنى، ئاسىيا پاسىفىك سىياسىتىنى ھەپ تەنقىد قىلغان. تەنقىد قىلىش بىلەن قالمايدۇ، ئۇنىڭ بىلەن بىرلىكتە سىياسەت قانداق بولۇشىنىمۇ يېزىپ بېرىدۇ. بۇ راند كورپورېيشننىڭكى ھېلىقى ئىنتېرنېت سېتىدە ئۇنىڭكى يازغان راپورلىرىنىڭ ھەممىسىنى كۆرگىلى بولىدۇ، ئوچۇق، ئۇنى چۈشۈرەلەيسىلەر. مىسالغا، ئافغان جەڭى تېخى باشلىماي، 1999دا سالماي خالىلزاد بۇلارنى يازىدۇ. ئافغانىستانغا كىرىش لازىم. ئوتتۇرا ئاسىيادىكى بۇ خەزەر دېڭىز رايونىدىكى نېفىت ۋە تەبىئىي گازنى ھىندى ئوكيانۇسىغا تۆكۈش لازىم. شۇنداقلا رۇسىيەنىڭ بۇ رايوندىكى تەسىرىنى ئاجىزلاشتۇرۇش ۋە بۇ نېفىت ۋە تەبىئىي گازلارنىڭ خىتايغا كېتىشىنى، شەرق تەرەپ كېتىشىنىمۇ ئالدىنى ئالغان بولىدۇ. ئەڭ مۇھىمى دەيدۇ، ئىراننىڭكى كۆرفەز رايونىدا مۇنداق ئۆتۈشىنىمۇ، يەنى ئوتتۇرا ئاسىيادىكى ۋە بۇ رايوندىكى نېفىتنىڭ كۆرفەز ئۆتۈشىنىمۇ ئالدىنى ئالغان بولىدۇ. شۇنىڭغا بۇ ستراتېگىيەنى قىلماق لازىم. جەڭ باشلىغاندىن كېيىن قارىساق، ئاشۇ يۇنېكو دېگەن ھېلىقى پېترو، تەبىئىي نېمە، تەبىئىي گاز نېمە شىركەتلەر ھەممىسى ئافغانىستانغا ھۇجۇم قىلىپ، مۇشۇ يەردە مۇشۇنداق قىلايلى دەپ. چۈنكى ئۇنىڭكى ئاۋۇ پىلانى ئاشۇنداق يېزىلغاندا. ئاشۇنداق بولىدۇ دەپ. ئەمما ياخشى ھېساب قىلمىغانلىقى، يەنى ستراتېگىيە بىلەن مەقسەت ئىككىسى ماسلىشالمىغاچقا، ئافغانىستاندىكى ئىشنى ھەل قىلالمىدى ئامېرىكا. ھەر قانداق بىر ئەسكىرىي، ماۋۇ كلاۇزېۋىتسمۇ دەيدۇ، بۇ گېرمان ستراتېگىيە نېمىسى، ئۇزمانى. جەڭ سىياسەتنىڭكى ئۇزانتىسى. يەنى جەڭ سىياسەت ئۈچۈن خىزمەت قىلىدۇ. جەڭ بىر ۋاسىتە، ئۇ باشقىسىنى ماقۇل دېگۈزمەك، ھە دېگۈزمەك ئۈچۈن ئىشلىتىدۇ. سىياسىتىنى دىكتە ئېتىدۇ دەيدۇ. شۇنىڭغا ئوخشاش ئامېرىكا مەيلى ئافغانىستاندا بولسۇن، مەيلى ئىراقتا بولسۇن، ئەسكىرىي جەھەتتە غالىبىيەت قازاندى. 40 نەچچە كۈننىڭ ئىچىدە ئىككى دۆلەتنىڭكى ئارمىيىسىنى، مەسىلەن، ئافغانىستان باشقىچە بولابىلىر، يوق ئەتتى. شۇنداققۇ، مەسىلەن، سادامنىڭكى. ئەمما ئەسكىرىي غالىبىيەتنى سىياسىي غالىبىيەتكە ئايلاندۇرالمىدى. بۇ نېمە مانا چىقىدۇ دېگەن ۋاقتىدا، ستراتېگىيە پىلاندا خاتالىق بار. قىلالمىدى. چۈنكى سېنىڭ قىلغان ئىجرائات، ئەڭ ئاخىرقى ئىجرائات، مەنپەئەت ئۈچۈن خىزمەت قىلىش لازىم. قىلالمىدى. شۇنىڭ بىلەن ھازىر تارتقان نۇرغۇن ئىقتىساد جەھەتتىن، خەلقئارادىكى بۇ ئىماژ، ئۇنىڭدىن كېيىن سىياسەت جەھەتتىن ھەممىسىدە جاپاسىنى تارتىۋاتىدۇ. بۇنى ئامېرىكا بىرىنچى قېتىم قىلمايۋاتىدۇ. ۋيېتنام ئۇرۇشىندىمۇ شۇنداق بولدى، كورېيە ئۇرۇشىندىمۇ شۇنداق بولدى. بۇنى كۆرۈۋاتىمىز. يەنى ياخشى بىر پىلان بولمىسا بولمايدۇ. ئامېرىكىنىڭكى لودۋاك دېگەن بىر، ئېدۋارد لودۋاك دېگەن بىر ئىستراتېگىيە تەتقىقاتچىسى بار. ئۇ ۋيېتنام ئۇرۇشىنى تەھلىل قىلىپ، بىر ئىستراتېگىيە جەھەتتە بىر ياخشى بىر كىتاب بار. ئۇنىڭ دېيىشىچە، ئامېرىكا خەلقى دەيدۇ، ئامېرىكا جەمئىيىتىندە ئىستراتېگىيە دېگەن بىر ئۇقۇم يوق دەيدۇ. بۇلار ھەممىسى پراكتىك خەقلەر دەيدۇ. شۇنىڭغا بىر ئىشنى ئويلاپ قىلمايدۇ دەيدۇ. ئالدى كەينىنى ئويلىمايدۇ دەيدۇ. ئۇيغۇرچىدا ياخشى بىر گەپ باركەن، ئالدى كەينى. بۇ ئىستراتېگىيە-دە بۇ. ئالدى كەينىنى ئويلىغاندىن كېيىن ئىستراتېگىيە بولىدۇ. بۇنى قىلالمايدىغان مىللەت دەيدۇ. كىم قىلىپ بېرىۋاتىدۇ؟ ئىنگلىزلەر. يەنى ئىنگلىزلەر بۇ جەھەتتە ياخشى-دە. شۇنىڭ ئىنگلىز ۋە ئامېرىكىنىڭ ئارىسىدا جىق پەرقىنى كۆرەلمەيمىزغۇ ئەمدى. يەنى بۇ زالماي خالىلزاد يالغۇزلا بۇ ئافغانىستاندىكى مەسىلە ئەمەس. ئوخشاشلا بۇنىڭدىن كېيىنكى ئامېرىكىنىڭ دۈشمىنى، رەقىبى خىتاي بولىدۇ دەپ، 99دىكى بىر ئۆزىنىڭكى بىر ئېكىپى بىلەن بىرلىكتە يازغان بىر راپور بار. كلىنتوننىڭكى سىياسىتىگە قارشى. خىتاينى ھەدەپكە ئالماق لازىم. خىتاينى ئامېرىكىنىڭ چۈشەنگەن چۈشەنچىسىگە ئەكەلمەك لازىم. شۇنداقلا خىتاينى خەلقئارا سىياسىي ۋە ئىقتىسادىي تۈزۈمنىڭ ئىچىگە ئەكىرىش لازىم. بولمىسا، ئامېرىكىنىڭكى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن بۇيانا قۇرۇپ چىققان خەلقئارا تۈزۈم بۇزۇلىدۇ. چۈنكى خىتاي مەيدان ئوقۇيدۇ. بۇنى، بۇ تۈزۈمنى چۇۋۇۋەتكەن ۋاقتىدا ئامېرىكا زىيان چىقىدۇ. ئامېرىكا ئۇنىڭدىن كېيىن كۈچىنى كايبېدىدۇ. شۇنىڭ بىلەن بۇ جورج بۇش ئىقتىدارغا كەلگەندىن كېيىن، 2000-يىلىدا، ئۇنىڭدىن كېيىن بۇنىڭ سىياسىتىنى خىتايغا قارىتا ئۇيغۇلايدۇ، ئىجرا قىلىدۇ. شۇنىڭ بىلەن بۇ خىتاي بىلەن ئېچىشقا باشلىدى. بەلكى بىلىسىلەر، 2001دە، 4-ئاينىڭ 1دە ئامېرىكىنىڭكى بىر ئايروپىلاننى چۈشۈرۈۋالدى، ھېلىقى جاسۇس ئۇچاق. جياڭ زېمىن دەيدۇ، مەن ئايروپىلانمۇ بەرمەيمەن، ئامېرىكىلىقنىمۇ بەرمەيمەن، نېمە دەيسەن دەپ. جورج بۇشنىڭ ئاچچىقى كېلىپ، سەن مۇشۇنداق قىلىدىغان بولساڭ، مۇنداق قىلىمەن دەپ. بۇ ئىككىسى تازا ئېلىشىۋاتقان ۋاقتىدا 11 سېنتەبىر ۋەقەسى پەيدا بولدى. شۇنىڭ بىلەن زالماي خالىلزادنىڭكى ئۇ چۈشەنچىسى ئارقا پىلاندا قالدى. بۈگۈنكى ئوباما يەنە ئاشۇنى باشلاۋاتىدۇ. ھازىر خىتاينىڭ ھەدىپى تۇتۇۋاتىدۇ. ئەمما بىر نەرسىنى چۈشەنمەك لازىم. خىتاينى ئىستراتېگىك قۇشاتما قىلىۋاتىدۇ. ئىستراتېگىك قۇشاتما جەڭ قىلىمەن دەپ ئەمەس. بېسىم ئىشلەتمەك، جايدۇرماق. ئىستراتېگىك سىلاھ دەيمىزغۇ، ئاتوم بومبا، شۇ بۇ فۈزە، ئۇزۇن مەنزىللىك فۈزە. بۇلار ھېلىقى نېمە، جەڭ قىلىدىغان قورال ئەمەس. قورقۇتۇش، جايدۇرۇش، گېپىمگە كىر دېمەكچى. يەنى ھازىر نۇرغۇن خەقلەر، ھاي، خىتاينى نېمە قىلىدۇ، سوۋېتلار ئىتتىپاقىدەك مۇشۇنداق قىلىۋېتىدۇ، ئانداق قىلىۋېتىدۇ دەپ چۈشىنىۋاتىدۇ. ئەمما بۇ ئىستراتېگىك قۇشاتما. بۇ ئەڭ يېڭى بىر ئىستراتېگىيە پىلانى قويدىغۇ، خەۋپسىزلىك ئىستراتېگىيە پىلانى. ئۇ يەردە يېزىقلىق. مەن ئۇنىڭ تەھلىلىنى قىلغان. بىر مىسالنى يەنە بېرەي. مىسال چىقىۋاتىدۇ. بۇ نېمىدە، ئىراقتا بىر پېترو باكانوۋاتى سادامنىڭ ۋاقتىدا، ئەھمەد چەلەبى. ئەھمەد چەلەبى بىر يولسىزلىق، يەنى سادامنىڭ دېگىنىگە قارىغان چاغدا بىر يولسىزلىق مەسىلىسىدىن تۈپەيلى ئۇنى تۇتماقچىكەن. ئۇ دا ئەنگلىيەگە قېچىپ كېتىدۇ. ئەنگلىيەدە ياشاپ، ئۇنىڭدىن كېيىن پۇللىرى تۈگەپ، يوق، قىينىلىۋاتقان ۋاقتىدا بىر يەھۇدىي بىلەن تونۇشۇپ قالىدىكەن، تىجارەتچى. شۇنىڭ بىلەن بۇ پېترو باكانى بولغاندا، پېترو مىنىستىر بولغان ئادەم. شۇنىڭ بىلەن بۇ ئىراق ھەققىدە ئۇ بۇنى دەيدىكەن-دە، دېيىشىدىكەن بۇلار. دېيىشكەندىن كېيىن بۇ يەھۇدىي ئەھمەد چەلەبىنى پېنتاگوننىڭكى قاراڭغۇلۇق شاھزادىسى دېگەن لەقىمى بولغان رىچارد پورغا تونۇشتۇردى. رىچارد پورت ئۇنى مىنىستىر رامسفېلد بىلەن تونۇشتۇردى. يەنى مۇداپىئە مىنىستىرى. تونۇشتۇرغاندىن كېيىن، ئىراق قانداق دەپ ئويلايدۇ-دە، مانا سورايدۇ-دە، مانا. يا مۇشتا، مۇشتا، ئەگەردە ئامېرىكىلىقلار ئىراققا كىرىدىغان بولسا، باغدادتىكى 5 مىليون ئادەملەر ھەممىسى گۈل بىلەن چىقىپ قارشىلايدۇ ئامېرىكا ئوردىسىنى. شۇنداقمۇ؟ شۇنداق. ئۇنداق بولسا ياخشى بىر راپور ھازىرلا، ئۇنىڭغا كۆرە ھەرىكەت قىلايلى دەپ. ئۇدا ئولتۇرۇپ ياخشى بىر راپور يازىدۇ ئەمدى. يازغاندىن كېيىن بىلىسىلەر، جورج بۇشنىڭكى ۋاقتىدا ئالدىدا كۆرۈنگەن ئۇ مىنىستىرلارنىڭ كۆپىنچىسى دادىسى بۇش ۋاقتىدىكى ئېكىپلەر. بۇلار سوغۇق جەڭنىڭكى سىلاھشورلىرى، سوغۇق جەڭ زېھنىيىتى. بىردە روما ئۆزەنتىسى، ئۆزەنتە نېمە دەيمىز ھېلىقى؟ رومانى خالايدىغان، رومادەك بۈيۈك دۆلەت دېگەنلەر. شۇنىڭغا ساددامدەك بىرنى يوقىتىۋېتەيلى دېگەن زاتەن نىيىتى بار. شۇنىڭ بىلەن چەلەبى، ئەھمەت چەلەبى شۇنىڭ بىلەن ياخشى بىر راپورنى ئەكەلگەندىن كېيىن، ئۇيقۇ كەلگەن ئادەمنىڭ بېشىغا ئاستىلا بىر ياستۇق قويۇپ بەرگەندەك خوش ياقىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ئافغانىستاننىڭ ئىشى تۈگىمەيلا، پالاق-پۇلۇقلا ماياققا چۈشتى. ئىراققا كىردى. تەبىئىي، بانا تېپىش لازىم. بانانى زاتەن بىلىسىلەر. يەنى ئەھمەت چەلەبى، بۇ زالماي خالىلزاد، بېرېزىنسكىي، يەنى بۇنىڭ مىساللىرى يامان جىق. بۇلار ھەممىسى ئاشۇ ئۆزىنىڭكى كۆز قارىشى بىلەن، ئۆڭگۆرۈرلۈك بىلەن، يا توغرا يا دا خاتا. ئۇ ئەھمەت چەلەبىنىڭكى نىيىتى باشقا تەبىئىي. ساددامنى ئۆرۈۋېتىپ ئۆزى كەلمەكچى. كېيىن ئامېرىكىلىقلار ئۇنى نېمە دېدى؟ ئىراننىڭ جاسۇسىكەن دېدى. ئاخىرىدا خاتىرىلارسىڭىز. مەيلى ئۆزىنىڭكى شەخسىي مەنپەئەتى بولسۇن، مەيلى ئامېرىكىنىڭكى مەنپەئەتى بولسۇن، بۇ خەقلەر ئۆڭگۆرۈرلۈك بولغاچقا، ئانى ئەمەلگە ئاشۇرالايدۇ. ئامېرىكا دېگەندەك بىر دۆلەت مۇشۇ ئىلىم تەتقىقاتتا، ئىستراتېگىيە تەتقىقاتقا ناھايىتى ئەھمىيەت بېرىدىغان بىر دۆلەت. ئوخشاشلا ئۇلارنىڭ ئاجىز تەرىپى بۇ. چۈنكى سەن ئەگەردە ياخشى بىر پىكىر بىلەن ئەگەردە ئەشەگە ئاپارساڭ، ئۇلار قوبۇل قىلىپ قالسا، ئاۋۇ ئەمەلىي ئىجراغا كىرىدىغان گەپ. مىسالغا، atıyorum دەيمىزغۇ تۈركچە مۇنداق. ھازىر ئامېرىكا خىتاينى يېڭىش بەك تەس. چۈنكى ئىككىسى جەڭ ئېچىلىپ قالسا، ھەر ئىككىسى يارىلىنىدۇ ئەمدى، زىيان تارتىدۇ. شۇنىڭغا ئامېرىكىلىقلارنىڭكى ئىستراتېگىيە تەتقىقاتچىلارنىڭ ئويلىغان پىلان شۇ. خىتاينى دېموكراتىيەلەشتۈرمەك. دېموكراتىيەلەشتۈرمەك ئۈچۈن قانداق ئىشلارنى قىلىش لازىم؟ خىتايدا ئورتا سىنىپ. ئورتا سىنىپ. چۈشىنىشلىكقۇ، ھە؟ ئورتا سىنىپنى يارىتىش. ئورتا سىنىپنى نېمە دېگەن گەپ؟ يانچۇقىدا پۇل بار، ماشىنىسى بار، شۇ بۇ. ئۇنىڭدىن نېمە ئويلايدۇ؟ بۇ سىياسىي بېسىم ياخشى ئەمەسكەن. ھە، بۇ بولمايدۇ دەپ ئاۋروپادىكى تەجرىبىسى بىلەن چۈشەندى بۇنى ۋە خىتايغا مەبلەغ سالدى. مىسالغا، خوڭكوڭ ۋاسىتىسىيلە، ئۇ يەر بۇ يەر ۋاسىتىسىيلە، كېيىن ئاندىن بىزات، بىۋاسىتە ئۆزى بېرىپ سېلىپ، خىتاينىڭكى نېمىسى. تەبىئىي، بۇنىڭ باشقا مەناسىمۇ بار. مىسالغا، خىتاينىڭكى ئېلىش كۈچى، يەنى بازاردىكى ئېلىش كۈچى يۈكسەلگەن ۋاقتىدا ئامېرىكىمۇ جىق پۇل تاپىدۇ. مىسالغا، بىر كوكا-كولا 50 سېنتتە ساتىلغان بولسا، خىتاي كەمبەغەل ۋاقتىدا، خىتاي بىراز باي بولغان چاغدا 1 دوللار ساتىدۇ. شۇنىڭ بىلەن 1 مىليارد 300 مىليوننىڭ 300 مىليونى ئەگەردە كولا ئىچسە، 50 سېنتتىن ئالغان بىلەن 1 سېنت، 1 دوللار ئالغان باشقا بىر مەسىلە. يەنى ئۇ نىيەتمۇ بار، ئىقتىسادىي. شۇنىڭ بىلەن ھەقىقەتەن خىتايدا ھازىر 10% ۋە 15%كە بارغان بىر ئورتا سىنىپ يارىتىلدى. توغرا، خىتاينىڭكى ئەڭ چوڭ بايلىرى، ما تۈركىيەنىڭ ئەڭ چوڭ بايلىرىدىن ما باي. پۇل جەھەتتە دېگەن ۋاقتىدا. ئەمما بۇلار قانداق باي بولدى دېگەن ۋاقتىدا، كوممۇنىست پارتىيەنىڭ مۇناسىۋىتى بىلەن باي بولۇۋاتىدۇ. يەنى ئۇ تۈزۈمنىڭ ئادىمى. ئۇ تۈزۈمدىن تاپتى بۇ پۇلنى. ھازىر قوپۇپ سەن بۇ تۈزۈمگە قارشى چىق دېسەڭ، ئۇ ئۆزىنىڭ پۇتىغا كەتمەن چاپقاندەك بولىدۇ-دە ئەمدى. يەنى ئامېرىكا بۇنى قىلالمىدى، شۇنداقمۇ؟ ھازىر 30 يىلدىن بېرى بۇ ئەمەلگە ئاشمىدى. قانداقمۇ قىلامىز؟ ئۇ بۇ دەپ تۇرغان ۋاقتىدا بىر ئۇيغۇر قوپۇپ، مەن ساڭا بىر ياخشى بىر راپور ھازىرلايمەن. چۈشەنچە، ئىستراتېگىيە پىلان بېرەي. قانداق دېگەن ۋاقتىدا، مىسال، شەرقىي تۈركىستان ئىستراتېگىيە جەھەتتە ناھايىتى مۇھىم بىر يەر. خىتاينىڭكى چوڭىيىشى، يۈكسىلىشى ئىككى تەرەپكە ئېچىلىش لازىم. بىرى ئاسىيا پاسىفىك، چۈنكى كەڭ. خىتاينىڭكى تىجارىي ئورتاقلىرىنىڭكى 60%ى ئاشۇ ئاسىيا پاسىفىكتە. ئەمما ئاۋراسىيەگىمۇ ئېچىلىش لازىم، چۈنكى ئاۋراسىيەدە خام ماددا كۆپ. ئورتا دوغۇ، ئورتا ئاسىيا، خازار بۆلگە، ئۇ بۇ. بۇ رايون ھەمدە خىتاينىڭكى بىر بازىرى. ئەرزان مالنى ساتالايدىغان ئۇ بۇ، يەنى ئۇ خەلقىگە قارىتا. بۇ ئاسىيا پاسىفىك چىقىش ئۈچۈن تايۋاننى ھەل قىلىش لازىم، ئۆتكەندە دېدىم. ئاۋراسىيا كىرىش ئۈچۈن شەرقىي تۈركىستاننى، نېمە، تىنچلىق ھالىغا ئەكېلىش لازىم. ئەگەردە شەرقىي تۈركىستاندا بىر چاتاق قوپقان ۋاقتىدا ئوتتۇرا ئاسىيادىكى پۈتۈن نېفىتلەر ھەممىسى، تۇرۇبا يولى ھەممىسى كېسىلىدۇ. خىتاينىڭكى غەربكە كىرىش، غەربكە ئۆتۈشىمۇ كېسىلدى. ئۇ كۆرۈك ئىش قىلدى. خىتاينىڭكى كەلگۈسى ئۈچۈن ناھايىتى مۇھىم بىر يەر. يەنى نۇرغۇن جەھەتتىمۇ دېيەلەيمىز بۇنى. مۇنداق بىر پىلان قۇرىمىز-دە. ئەگەردە سەن شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىغا دەستەك بەرسەڭ، قوللىساڭ، خىتاينىڭ جېنى چىقىدۇ. ئۇنىڭ قارشىلىقىدا سەن دېموكراتىيە بولساڭ، مەن ئۇلارغا نېمە قىلمايمەن، دەستەك بەرمەيمەن ئۇيغۇرلارغا، دەپ خىتايدىن شانتاژ يۆنتەمى بىلەن مىسالغا دەپ، مىسال بېرىۋاتىمەن. شۇنىڭ بىلەن ئامېرىكىلىقلار ئويلايدۇ-دە، بۇ مانتىقىل. بولىدىكەن، شەرقىي تۈركىستاننى كوزۇر قىلىپ، خىتاينىڭ دېموكراتىيەلەشتۈرمە. يەنى ئەڭ ئازىندا باشتا شەرقىي تۈركىستاندا دېموكراتىيەلەشمە دېگەندەك پىكىرلەرنى بەرسە، مەسىلەن، ئامېرىكىلىقلار بۇنى قوبۇل قىلىپ قالسا، پۈتۈن ئۇيغۇر تەشكىلاتلارغا مەبلەغ سېلىپ، مۇتەخەسسىسلەرنى ئەۋېتىپ، يوللارنى كۆرسىتىپ قىلالايدۇ. يەنى ئەقىل ئەقىلنى يېڭىدۇ ئەمدى مۇنداق دېگەن ۋاقتىدا. ئۆڭگۆرۈرلۈك ھەم تەس، ھەمدە قىلالىغانلارنىمۇ كۆرۈۋاتىمىز، مىساللارنىمۇ بەردۇق. بۇ بىراز تەس بىر ئەھۋال. ئۇيغۇرلارنى بىرلىك، يەنى ئەۋۋەلكى مىساللاردىمۇ بۇنى چۈشەندۈردۈم. يەنى ئىجرا قىلالىشىش. يەنى بۇ ياخشى بىر پىكىر بار، ئىجرا قىلغىلى بولمايدۇ. مىسالغا، ئەبەي مەن دېگەن ئامېرىكىلىقلارنى شەرقىي تۈركىستانغا تارتىپ ئەكىرىش. بۇنىڭ ئەمەلىي قانداق؟ ئۇنىمۇ كۆرمەك لازىم. ئەمەل ئاشامدۇ، ئاشمامدۇ، ئىجرائاتى نەتىجە ئالامدۇ، ئالمامدۇ، ئۇنىڭدىمۇ قارىما. بۇنىڭكى ھېسابلىرى بار، مىسالغا، ھېلىقى ماتېماتىكىسەل نېمىلىرى بار، فورمۇلىلىرى بار. ئۇنىڭغا قويۇپ سالغاندىن كېيىنلا ئوتتۇرىغا چىقىدۇ بۇ. مىسالغا، مېنىڭ بىر ماقالىمنى ئوقۇدۇڭمۇ بىلمەيمەن، بۇ ھېلىقى ئىھاھانىڭ بىر يىغىنىدا سۋوت ئانالىزى، ئۇنىڭكى ئارتۇقچىلىقى، كەمچىلىكى ۋە كەلگۈسى. ئۇ يەردە بىر نەتىجە چىقتى. پۇرسەت بار، قابىلىيەت ئاجىز دېگەن نەرسە چىقتى. ئۇ زامان قابىلىيەت ئاجىز بولغان ۋاقتىدا پۇرسەتنى قاچۇرالايسەن. بۇنداق بىر فورمۇل بىلەن سېنىڭ ئاجىز ۋە يا ئارتۇق يېرىنى چىقارغىلى بولىدۇ. چۈنكى بۇ تەتقىقاتتا خىلمۇ خىل مېتودلارنى ئىشلىتىدىچۇ. ئۇنىڭ بەزى قىسمىدا ئويلىماق لازىم، بەزى قىسمىدا ماتېماتىكىسەل مۇنداق ئىشلەپ چىقارغىلىمۇ بولىدۇ بۇنى. يامان ئۇزۇن بىر نېمىلەرنى دەۋەتتۇق. ئەمدى بىر ستراتېگىيەنى ياراتقان بىر سەۋىيە، دۈزەي، بىر مەسىلە بار. يەنى ستراتېگىيە، مەن ئولتۇرغان يەردىلا ئۇ ستراتېگىيە چۈشەنچە، ئۇ ستراتېگىيە قابىلىيەت، ستراتېگىيە زېھنىيەتنى مەن قازانالمايمەن-دە. بىر نەرسە بولۇشى لازىم ماڭا، مېنى دەستەكلىگەن. بۇنىڭ ئىچىدە ئەڭ مۇھىم، ئەڭ مۇھىم دېمەيدۇ، ھەممىسى مۇھىم. تارىخ. ئەۋەت، تارىخ. تارىخنىڭكى نېمە ئەھمىيىتى بار؟ مىسالغا، بۈگۈنكى ستراتېگىيە مۇتەخەسسىسلەرنىڭ دەيدىغان گېپى، ستراتېگىيەنىڭ لابوراتوارىدۇر. چۈنكى ھەر بىر پەن بىلىملەرنىڭكى بىر لابوراتوارى بار. مىسالغا، دوختۇرلۇق دەيلى. مېنىڭكى كونا كەسپىم. ئۆتنى ئالىمىز، شۇنداقمۇ؟ مەن بۇ يىلدا دەيلىكى، 150 دانە ئۆت ئەمەلىيەت قىلدىم. بۇنىڭ ئىچىدە قېرىسى بار، ياشى بار، ئايالى بار، ئەركەك بار. دېمىمۇ؟ ھەممىسىنى كاتېگورىيەلەشتۈرۈپ، تاسنىپ قىلىپ، سىنتېزنى ئولۇشتۇرۇپ، ئاخىرى ئۇنىڭدىن بىر خۇلاسە چىقىرالايمەن. بۇ تىپنىڭكى لابوراتوارى، يەنى مەن ئەيەردە قىلغاننىڭكى. خىمىيەدە زاتەن بىلىسىلەر، ما دارىنى ئا دارىغا سېلىپ باشقا بىر نەرسىنى يارىتىش لابوراتوار. يەنى ستراتېگىيەنىڭ لابوراتوارى تارىخ. چۈشەنچە ياراتقانمۇ تارىخ. مىسالغا، تارىخ قانداق بىر نەرسە دېگەن ۋاقتىدا، تارىخ ئۆگەنگەن ۋاقتىدا بۈگۈن خاتا ئىش قىلمىماق ئۈچۈن ئۆگىنىمىز. يەنى بۇنىڭدىن كېيىن خاتا ئىشنى قىلمىماق. مىسالغا دەيلى، بىزنىڭكى شەرقىي تۈركىستان تارىخىدا نۇرغۇن ۋەقەلەر ئۆتتى. ئەمما ئۇنىڭكى تەھلىلىنى قىلمىدۇق. كەمچىلىك، ئارتۇقچىلىق، بىزگە دەرس بېرەلەيدىغان، تەجرىبە قازاندۇرالايدىغاننى قىلمىدۇق. چۈنكى بىزنىڭ تارىخىمىز تولۇق ئەمەس. ۋە يازغان بولسىمۇ باشقىسى يازغان ۋە ئۇنىڭ زېھنىيىتى بىلەن ساڭا قىلغان. تارىخچىلىق نېمە دېگەن ۋاقتىدا ئۆتمۈشنى يېڭىدىن ئىنشا ئەتمەك. يەنى ئۆتمۈش بىر تۆكۈلۈپ كەتكەن ئۆي بولسا، ئاشۇ ئۆينىڭكى تۆكۈلگەن توپراقلىرى بىلەن ھازىرقى تېخنولوگىيە بىلەن بىر يېڭى بىر ئۆينى سېلىش دېگەن گەپ. ھە، ئۆينى سالدۇق، نېمە ئىش قىلىمىز؟ ئولتۇرماق لازىم، يەنى ئىستىپادە قىلماق لازىم. تارىخچى ئاشۇ ئۆينى سېپىرىدۇ، ئىستراتېگىيە تەتقىقاتچىلار ئاشۇ ئۆينى ئىستىپادە قىلىدۇ. بىراز مىسال ئولاراق مۇشۇنداق. يەنى تارىخ ئەگەردە بۈگۈنكى ئادەملەر ئۈچۈن بىر ئىبرەت، دەرس، تەجرىبە، نۇقتىئىنەزەر، باشقا پىكىرلەرنى بېرەلمىگەن تەقدىردە تارىخ بىر ماسال. ماسال، ماسال، رىۋايەت. يەنى 80 ياشتىكى بىر بوۋاي 3 ياشتىكى ئۇ نەۋرىسىگە ھېكايە ئاڭلاتقاندەك. ئاڭلىسىمۇ بولىدۇ، ئاڭلىمىسىمۇ بولىدۇ. شۇنداقمۇ؟ بەلكى ئاراڭلاردا نۇرغۇن ئادەملەر ماسال ۋە يا ھېكايە ئاڭلىمايلا چوڭ بولغان ئەھۋاللارمۇ بولۇشى مۇمكىن. يەنى ئەمما ئۆزگەرتمىدى. ئەمما تارىخ ئوقۇغان چاغدا ساڭا نۇرغۇن نەرسە قازاندۇرالايدۇ-دە. ئىستراتېگىيەنىڭكى لابوراتورىيە تارىخ دېگەن نەرسە ھەمدە تارىخ، مىسالغا، كلاusevيتس بولسۇن ۋە يا ژومىنى بولسۇن، مۇشۇ ئاتاقلىق، مۇشۇ ئەبەي دەپ ئۆتكەن كىشىلەر بولسۇن. دەيدۇ، سەن ئىستراتېگىيەنى ياخشى بىلىدىكەنسەن، بۇ ئۇقۇملارنى ئىجاد قىلالايدىكەنسەن، يوغان-يوغان كىتابلارنىمۇ يېزىپسەن، دۇنيانىڭ ھەر تىللارغا تەرجىمە، سەن قانداقلارچە بۇنى تېپىپ چىقالىدىڭ دەيدۇ. ئۆتمۈشتىكى ۋەقەلەر، كىتابلارنى ئوقۇياراق دەيدۇ. ئوقۇپ تاپتىم دەيدۇ. يەنى ئۆتمۈشتىكى جەڭ، ۋەقە، سىياسىي، ئىقتىسادىي ۋە خىلمۇ خىل ئاشۇ مۇرەككەپ ئەھۋاللارنى تەھلىل قىلىپ، ئاخىرى بىر فىكىر يارىتىپ، بۈگۈن ئۈچۈن بىر ھەل قىلىش ئۇسلۇبىنى تاپقان گەپ. ھەل قىلىش ئۇسلۇب ئەمەس، ھەل قىلىش چۈشەنچىنى تاپقان گەپ. يەنى ئۆتمۈشتىن بىر نەرسىنى تېپىپ، بۈگۈن ئۈچۈن ئىشلەتمەك ۋە كەلگۈسى ئۈچۈنمۇ ئىشلەتمەك. بۇنى قانداق چۈشەندۈرىمىز دېگەن ۋاقتىدا، ئۆتمۈش، بىز زاتەن ئۆتمۈشتىن كەلدۇق. ئۆتمۈشنىڭ ياراتقان بىر سەۋەب بىلەن بۈگۈن بۇ نەتىجىنى ئالدۇق. 1923تە جۇمھۇرىيەت قۇرۇلدى ۋە 80 نەچچە يىلدىن بېرى جۇمھۇرىيەتنىڭ سونۇجىنى كۆرۈۋاتىمىز. شۇنداقمۇ؟ ئاۋۇ سەۋەب بولمىسا، ما نەتىجە بولمايدۇ. نېمىنى تەرسەڭ، شۇنى ئورايسەن دەيدۇ. دېمە؟ ما تۈركچىدىكى. شۇنى ئورايدۇ. يەنى ئۇ سەۋەبتىن بۇ نەتىجە بولىدۇ. بۈگۈن بىز قىلغان ئىشىڭ كەلگۈسى ئۈچۈن سەۋەبتۇر. بىز بۈگۈن توغرا قىلساق، كەلگۈسىدىمۇ توغرا نەتىجە ئالالايمىز. ئەمما كەلگۈسىنى بىلمەك ئەبەي دېدۇق، ئۇنداق ئاسان ئەمەس. ئەمما ھېچ بولمىسا قانداق ماڭىدىغان يولىنى بىلەلەيمىز. يەنى مانداق ئىش بولغاندىكىن ئانداق بولىدۇ. مىسالغا، 20 يىل ئەۋۋەل تۈركىيە ئىقتىسادىي سىياسىتىنى ياخشى يۈرگۈزەلمىدى، ماڭغۇزالمىدى. خاتالارنى قىلدى ۋە بۈگۈن ئۇنىڭ دەردىنى تارتىۋاتىمىز. ھەر خاتانىڭ بىر بەدىلى بولغاندەك، ھەر توغرىلىقنىڭ، يەنى توغرىلىقنىڭ بىر مۇكاپاتى بار. ئاشۇنىڭغا ئوخشايدىغان بىر ئەھۋالدا. يەنى ئۆتمۈش، بۈگۈن، كەلگۈسى بىر-بىرىنى سەۋەب بىلەن نەتىجە قوغلاپ ماڭىدۇ. بىر-بىرىنىڭكى سەۋەبى بولىدۇ. بىر-بىرىنىڭ يەنە نەتىجە يارىتىپ، نەتىجە يەنە بىرىنىڭكى سەۋەبى بولىدۇ. بۇنى كۆرۈش ئۈچۈن سەن چوقۇم تارىختىن باشلاش لازىم. بولمىسا بۈگۈنكى كۆرگىنىڭ بىلەن بىر يەرگە بارغىلى بولمايدۇ. مىسالغا، بۈگۈن ئىراندا نۇرغۇن مەسىلىلەر بار. ئامېرىكا بېسىۋاتىدۇ، سوۋېتلار ئىتتىپاقى، نېمە، رۇسىيە مۇنداق قىلىۋاتىدۇ، خىتاي ئۇ بۇ دەپ. مەن ئىراننىڭكى ئۆتمۈشىنى ياخشى بىلمىگەچكە، ئىران خەلقىنىڭكى چۈشەنچىسىنى، پەلسەپە چۈشەنچىسىنى ۋە مەدەنىيىتىنى، ياشام تارزلىرىنى بىلمىگەچكە، مەن يالغۇزلا ئامېرىكا مۇنداق قىلىۋاتىدۇ، خىتاي مۇنداق قىلىۋاتىدۇ، رۇس مۇنداق قىلىۋاتىدۇ، ھە، مۇنداقكەن دەيمەن. ئەمما بۈگۈن دېگەن گەپ ئەتە بەلكى توغرا بولماي قالىدۇ. بۇنداق ئەھۋاللار كۆپ بار. يەنى تۈركچىدە gördüğünü yorumluyor. گۆردۈينى، يەنى كۆرگىنىنى، چۈشەنگىنىنى ئەمەس، گۆردۈينى. شۇنىڭغا نۇرغۇن مۇشۇ يەردە ئولتۇرغان بالىلارمۇ بىلىدۇ. تېلېۋىزىيوندىكى ئۇ تارتىشمىلارغا قارىغان ۋاقتىدا، ئۇ مۇزاكىرە، نېمە، تارتىشمىلارغا قارىغان، كۆرۈۋاتقان ۋاقتىدا دەيدۇ، بۇ گەپنى مەنمۇ دېيەلەيمەن. مەنمۇ بىلىمەن بۇنى. يا سەن مۇتەخەسسىسنىڭ گېپى ئەگەردە پۇقرامۇ بىلىپ كەتكەن بولسا، سەن قانداق مۇتەخەسسىس؟ يا مۇتەخەسسىس، ئۇ ئىراننىڭ ھەممە نېمىسىنى ياخشى بىلىشى كېرەك. ئۆتمۈشىنى. چۈنكى ئۇ مىللەت ئاشۇ ئۆتمۈشىنىڭكى ياپىلىشى بىلەن بۈگۈنكىگە كەلدى. مۇنداق-دە. مىسالغا، بىزمۇ تەشكىلات ئۈچۈن بىر ئىستراتېگىيە پىلان قۇرغان تەقدىردىمۇ، مۇشۇ شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى ئۇ ئالاھىدىلىكىگىمۇ دىققەت قىلماق مەجبۇرىيەتتىمىز. مىسالغا، بىر ئىدېئولوگىيەنى ئەكەلگەن تەقدىردىمۇ، بۇ ئىدېئولوگىيە بۇ مىللەتكە ماسلىشامدۇ، ماسلاشمامدۇ، ئۇنىڭغىمۇ دىققەت قىلماق. بولمىسا ئوتتۇرىدا قالىدىغان گەپ. ئەڭ ياخشى ماسلاشتۇرغانلار باشارىۋالىدۇ. مىسالغا، ۋاھابىيلىك. ئۇ دا ئۇنىڭ قەبىلە ۋە ئۇنىڭكى چەۋرىدىكى مىللەتكە ماسلاشتۇرۇپ، ئۇنى ئىجاد قىلالىدى. 9-يۈزيىل، 18-يۈزيىلنىڭكى ئاخىرلىرىدا باشقا بىر مانامۇ قازاندى. مىسالغا، ئوسمانلىغا قارشى بىر باغىمسىزلىق، مۇستەقىللىق. يەنى مىللىي مۇجادىلىنىڭ باشقا بىر ۋېرسىيونى. ئۇ دا قېتىلدى. شۇنىڭغا نۇرغۇن ئېزىلغان مىللەتلەر ۋاھابىيلىكنى قوبۇل قىلىشنىڭ بىر نەدىنى دە ئۇ. يەنى ئۇ، چۈنكى ئۇدا بىر مۇستەقىللىق تەلەپ بار. يەنى بار، مۇستەقىل دېمەيدۇ ئەمدى، ئۆزگۈرلۈك تەلىپى بار ئۇ يەردە. ئانى دەستەكلەيدۇ. شۇنىڭغا ھەر مىللەتكە قارىتا قىلماق لازىم، ئۇنىڭغا ماسلاشتۇرماق لازىم. ئەمما ئۇ مىللەتنى ياخشى تونۇماق مەجبۇرىيەتتە. يەنى تارىخ بىزگە ئاشۇنداق پىكىر، ئەقىل، تەجرىبە، ئۇ بۇنى بېرىدىغان بىر ئىلىم. چۈنكى بۈگۈن بولغان ۋەزىيەتكە قاراپلا، سەن يا ئەۋلىيا ئەمەس، سەن قانداق بىلەلەيسەن تەرەققىيات؟ شۇ ئۆتمۈشكە قاراپ بۈگۈن، بۈگۈنگە قاراپ يارىن ئەتىنى تەھلىل قىلىدىغان گەپ. شۇنىڭغا تارىخ بۇ يەردە ئەڭ مۇھىمدۇر، ئىستراتېگىيەنىڭكى تەمەلىدۇر. شۇنچە تارىخ بىلگىلەرنى، شۇنچە تارىخ ۋەقەلەرنى ھەممىسىنى بىلىمەن. ھەتتا ھېكايىلەرنى دېگەن ئاڭلىتىپ كېتىمەن، بەزەن ئىنچىكە يەرلەرنىمۇ ئاڭلىتىپ كېتەلەيمەن-دە. ئەمما بۇ ئاڭلىتىش بولمايدۇ. يەنى يەتمەيدۇ. بولمايدۇ ئەمەس، يەتمەيدۇ. بۇنى ئىلمىي مېتود بىلەن تەھلىل قىلماق لازىم. تەتقىق قىلماق لازىم. بۇنى نەتىجىلەندۈرمەك لازىم. بۇ ئىلىم مەسىلىسىگە كەلگەن چاغدا، بۇ غەربلەرنىڭكى نېمىسى ئەمدى، ئوتتۇرىغا قويغان نەرسە. ئەمما بۈگۈنگىچە قارىغان ۋاقتىدا ئاشۇ ئىلمىي مېتود بىلەن ئىشلەپ چىقارغان، يەنى تەتقىق قىلغان نەرسىلەر توغرا پايى، يەنى توغرىلىق نىسبىي يۇقىرى. ئۇ زامان بىز بۇ مېتودقا تاياندۇرماق لازىم. مىسالغا، خىتايدا تارىخ تەتقىقاتلىرىغا قارايدىغان بولساڭ، مېتود ئىشلەتمەيدۇ. يەنى غەرب مېتودىنى. شۇنىڭغا خىتاينىڭكى يازغان كىتابلىرى غەرب دۆلەتلەر يا باشقا دۆلەتلەردە تەرجىمە قىلىنمايدۇ. چۈنكى ئورىدا مېتودسىز. ماۋۇ، ماۋۇ، مۇشۇ، مۇشۇ، ئاشۇ. ئۇيغۇرلار ئاشۇ مۇنداق، يا ئۇنداق دەپلا ئۆتىدۇ. يا نېمە ئۈچۈن مۇنداق؟ ئۇنى ئىسپات قىلسا. نۇرغۇن مېتود، يۆنتەملەر بار. ئەبەمۇ بىر مېتودنى چۈشەندۈردۇق، ھېلىقى ئانالىتىك مېتودنى، ئالمانى كېسىش. سەن پەرقلىق كەسكەچكە پەرقلىق بىر نەتىجىگە ئېرىشتىڭ، ئەمما ئالمانىڭكى باشقا بويۇتىنى، باشقا تەرىپىنىمۇ تونۇغان بولدۇڭ. بىزدە بىر نېمە بارتى؟ بىر ماسال. ھېلىقى تۆت دانە كور. تۆت دانە كور بار، ئولتۇرۇپ، فىل دېگەن قانداق نەرسە دەپ تالىشىپ كېتىپتۇ. تالاشقان ۋاقتىدا ئارىسىدىكى بىرسى ئەقىللىق چىقىپتۇ. يا، بىز بۇ يەر فىلنى كۆرمىسەك، ئۇ فىل قانداقلىقىنى نەدىن بىلىمىز؟ بېرىپ، بېرىپ تۇتۇپ باقايلى، ھېچ بولمىسا بىلىۋالىمىز دەپ. تۆتى بېرىپتۇ، تۇتۇپتۇ. بىرى بۇرنىدىن تۇتۇپتۇ، يا بۇ خورتۇم، بۇ نېمىكەن؟ بىرى قۇلاقتىن تۇتۇپتۇ، بۇ يەلپازا. بىرى ۋۇجۇدنى تۇتۇپتۇ، بۇ تامكەن بۇ دەپ. بىرسى پاچاقتىن تۇتۇپتۇ، يا بۇ دېگەن تۈۋرۈككەن بۇ دەپ. شۇنىڭ بىلەن تۆتى ئولتۇرۇپ، تېخىمۇ جىق تالىشىپ كېتىپتۇ. ئۆزەمنىڭكىنى راست دەپ. ئەمدى مېتود ئولاراق قانداق قىلىمىز دېگەن ۋاقتىدا، تۆتىنىڭ پىكرىنى بىر سىنتېز ئولۇشتۇرۇپ، ھېچ بولمىسا پىلنىڭ شەكلى ئوتتۇرىغا چىقىدۇ. بۇمۇ بىر مېتود. يەنى مېتودنىڭ نېمىلىرى يامان جىق. تارىخ بىلىمىنى، تارىخ ئولگۇ. ئۇيغۇرچىدا ئولگۇ ۋە ۋەقەنى قانداق ئايرىيدۇ، بەك بىلمەيمەن-دە ئەمدى. تارىخ ئولايلىرى ئىلە تارىخ ئولگۇ پەرقلىق نەرسە. يەنى ئولگۇ بىر ۋەقەدىن كېيىن تۇغۇلغان بىر ۋەزىيەت. ئۇ ۋەزىيەت بىر نەزەرىيەگە يېقىن بىر نەرسە. ئولگۇ. چۈنكى تارىختىن تاپىمىز ئۇنى. تارىختا نۇرغۇن ۋەقەلەردىن بىر ئورتاق بىر نەرسىنى تاپالايمىز. يەكۈن، ھە، يەكۈن. يەكۈن نەتىجە بىراز ئۇ. نەيسە، ئاشۇ نەرسىنى بىز بىلىمسەل مېتودلار بىلەن، ئىلمىي مېتود بىلەن ئۇنى ئىشلەپ چىقىرىپ، بىزگە تارىختىكى ئۇ ۋەقەنىڭ تېخىمۇ توغرا نەتىجىسىنى ئېلىش ئۈچۈن بىلىمسەل مېتودلارنى قوللانماق مەجبۇرىيەت بار. بولمىسا ئولتۇرغان يەردە بىز ئۇنى ئاتساق، ئۇ بىر خىيال، بىر نەرسە بولۇپ قالدى. ئەمدى بىلىمسەل مېتود بىلەن ھەل قىلدىڭ. تارىخنىمۇ ھەل قىلدىڭ. ئەمدى نېمىگە كەلدى دېگەن ۋاقتىدا سانائەتلەشتۈرمە دۈزەيى. يەنى ئەبەيمۇ دېدۇق، ستراتېگىيە بىر سەنئەتتۇر. ئۇ سەنئەتنى ئىشلەتكەن ئادەم سەنئەتچىدۇر. يەنى تۈركىيەدە سەنئەت دېگەن كەلىمە قالايمىقان ئىشلىتىدۇ، ئۇ باشقا مەسىلە. بىر ئىككى ناخشا ئېيتەلىسىلا، سەنئەتچى دەيدۇ، ئەمما بىز ئۇلارنى ناخشىچى دەيمىز، شۇنداقمۇ؟ سەنئەتچى باشقا. چۈنكى سەن يېڭى نەرسىلەرنى ئىجاد قىلىپ ئوتتۇرىغا قويۇش لازىم. يەنى قويالىساڭ بولدى. ياغاچچى بول، تۆمۈرچى بول، نېمىچى بولساڭ، زاكا بول. يېڭى نەرسىلەرنى يارىتىش ۋە ئۇنى ھەممە ئادەم، بىرلا ئادەم ئەمەس، جىق ئادەمنىڭ ئۇ ياخشى كۆرۈشىنى قازانماق لازىم. مىسالغا بىر رەسىم سىزدۇق. ئۇ رەسىم نۇرغۇن ئادەم بەك ياخشى بوپتۇ دېيىش لازىم. ئۇ زامان سەنئەتكە بېرىلىدۇ. بولمىسا بىر ئادەمنى خوش قىلساڭ، بەلكى سەنئەت ئەمەس. ئەمما پوستمودېرنىزم دېگەن بىر ئېقىم بار. ئۇ ئېقىم بىلەن سىزىلغان رەسىم بار. نۇرغۇن بىزلەر ئۇنى چۈشىنەلمەيمىز. شۇنداق قالايمىقان بىر نېمىنى سىزىپ قويدى. ۋاي گۈزەلكەن، چىرايلىقكەن دەپ نۇرغۇن ئادەم دەيدۇ. بىزمۇ ئارقىغا ئەگىشىپ، راست، توغرا ئوخشايدۇ، بۇ چىرايلىقكەن دەپ. ئەمما پوستمودېرنىزم چۈشەنچە بىلەن ئەگەردە ئۇنىڭغا قارايدىغان بولساڭ، يەنى ئۇنى تەھلىل قىلغان بولساڭ، ئۇنىڭكىمۇ ئايرىچە بىر چىرايلىقى بار. مىسالغا، بىزنىڭ مەملىكەتتە 80-يىللاردا زۇمرەت، بىر يېڭى شېئىرىيەت پەيدا بولدى. دېمە، گۇڭگا شېئىر. ھە، ئۇ گۇڭگا شېئىرنىڭكى ئۇ نېمە، ئۇ ھەرىكەتنىڭ ئىچىدىمۇ مەنمۇ بارتىم. مۇنداقلا چۈشەندۈرەي. بىر كۆچەت يادا بىر دال، توپراقنىڭ ئاستىدا، ئۈستىدە بىر تاش بار. بۇ كۆچەت چىقماق لازىم. چىققان ۋاقتىدا تۈپتۈز چىقالمايدۇ، چۈنكى تاش ئېغىر. قانداق چىقىدۇ؟ ئېگىلىپ چىقىدۇ. ئېگىلىپ چىققاچقا بۇ كېسەللىك بۇ. بېسىمنىڭ ئاستىدا سەن بىر يوللارنى تېپىش لازىم. گۇڭگا شېئىر ئاشۇنداق بىر نەرسە. يەنى بىر نەرسىنى ئىپادە قىلماق ئۈچۈن باشقا يوللار بىلەن كىرىپ، باشقا ئەگرى-توغاي بىر نېمىلەر بىلەن كۆرسەتمەك. ئەمما خاتا چۈشەنگەچكە گۇڭگا شېئىر چۈشىنىشلىكسىز بىر شېئىر دەپلا نېمە قىلىۋەتكەندە ئەمدى. تۇغقانلار تامغان يەرلەر كۆچۈپ كەتمەيدۇ. تاتلىق تەندىن ئاققان تەرلەر قۇرۇپ كەتمەيدۇ.